بسم اللہ الرحمن الرحیم۔ دعائے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ۔ ناظرین، آج کی اس ویڈیو میں ایسی پیاری دعا جس کو خود نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کو سکھایا تھا، یہ دعا ہر قسم کے دشمن کے شر سے حفاظت کے لیے بہت نفع بخش ہے۔ اگر آپ کسی دفتر میں کام کرتے ہیں یا کسی حاکم کے سامنے جانا پسند کرتے ہیں اور وہ آپ پر ظلم و ستم کرتا ہے، یا آپ کو کوئی ڈر خوف ہے اپنے کسی بھی بڑے سے بڑے افسر کا، تو روزانہ اس دعا کو پڑھ کر یا سن کر آپ اپنے کام کی طرف نکل جائیں۔ انشاءاللہ اس دعا کی برکت سے بڑا ظالم دشمن بھی مہربان ہو جائے گا، بڑے سے بڑا افسر وہ جتنا بھی سخت مزاج ہو مہربان ہو جائے گا۔ آپ اس سے جو بھی کام لینا پسند کریں گے انشاءاللہ وہ آپ کا ہر کام کرے گا۔ اس دعا کے صدقے اللہ تعالی ہمیشہ دشمنوں پر غلبہ عطا فرماتا ہے۔ ہر مقصد میں کامیابی کے لیے یہ دعا بڑا ہی کامل وظیفہ ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ صحابی رسول کو جب بھی کبھی کوئی مشکل آئی تو انہوں نے اس دعا کو پڑھا۔ اس دعا کے صدقے اللہ تعالیٰ نے ان کی تمام مشکلات کو آسانیوں میں تبدیل فرما دیا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے تھے کہ جب بھی میں کسی ظالم یا جابر حکمران کے سامنے گیا ہوں تو اللہ تعالیٰ نے اس دعا کے صدقے مجھے فتح عطا فرمائی ہے اور وہ مجھ پر کبھی بھی غلبہ نہیں پا سکا، کیونکہ یہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی مبارک زبان سے سکھلائی ہوئی دعا ہے۔ آپ اس دعا کو بھی روزانہ صبح شام پڑھیں، انشاءاللہ کبھی بھی کوئی جانی یا مالی نقصان بھی نہیں ہوگا۔ اللہ تعالیٰ ہر قسم کے حادثات سے محفوظ رکھے گا۔ اگر آپ کہیں سفر پر جا رہے ہیں تو اس دعا کو پڑھ کر یا سن کر جائیے، یا سفر کے دوران اس دعا کو بلند آواز سے اپنی گاڑی میں چلائیے، انشاءاللہ کبھی بھی کوئی حادثہ نہیں ہوگا۔ اگر خدا نخواستہ کوئی حادثہ ہو بھی گیا تو آپ کی جان تو اللہ تعالیٰ محفوظ رکھے گا، اس کو کوئی خطرہ نہیں ہوگا، کوئی نقصان نہیں پہنچے گا۔ یہ بڑی آزمودہ دعا ہے، اس کو ضرور پڑھیں اور سنیں، انشاءاللہ بڑا فائدہ حاصل ہوگا۔ ویڈیو کو لائک فرمائیں اور پوری توجہ کے ساتھ سنیں، اللہ کریم آپ کو اجر عظیم عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ وباللہ، بسم اللہ خیر الاسماء، بسم اللہ الذی لا يضر مع اسمه شیء فی الارض ولا في السماء، بسم الله افتتحت وبالله ختمت، وبالله ختمت وبه آمنت، بسم الله أصبحت وعلى الله توكلت، بسم الله على قلبي ونفسي، بسم الله على عقلي وذهني، بسم الله على أهلي ومالي، بسم الله على ما أعطاني ربي، بسم الله الشافي، بسم الله المعافي، بسم الله الوافي، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم، هو الله الله ربي لا أشرك به شيئا، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر
الله أكبر وأعز وأجل مما أخاف وأحذر. أسألك اللهم بخيرك من خيرك الذي لا يعطيه غيرك عز جارك وجل ثناؤك ولا إله غيرك. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل سلطان ومن شر كل شيطان مريد ومن شر كل جبار عنيد ومن شر كل قضاء سوء ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم وأنت على كل شيء حفيظ. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. اللهم إني أستجير بك وأحتجب بك من كل شيء خلقته وأحترس بك من جميع خلقك وكل ما زرعت وبرأت وأحترس بك منهم وأفوض أمري إليك وأقدم بين يدي في يومي هذا وليلتي هذه وساعتي هذه وشهري هذا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. عن أمامي مثل ذلك ومن خلفي مثل ذلك وعن يميني مثل ذلك ومن فوقي مثل ذلك ومن تحتي مثل ذلك. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم.
ونحن على ما قال ربنا من الشاهدين. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله وبالله، بسم الله خير الأسماء، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء. بسم الله افتتحت وبالله ختمت، وبالله ختمت وبه آمنت. بسم الله أصبحت وعلى الله توكلت. بسم الله على قلبي ونفسي، بسم الله على عقلي وذهني، بسم الله على أهلي ومالي، بسم الله على ما أعطاني ربي. بسم الله الشافي، بسم الله المعافي، بسم الله الوافي، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. هو الله الله ربي لا أشرك به شيئا. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر وأعز وأجل مما أخاف وأحذر. أسألك اللهم بخيرك من خيرك الذي لا يعطيه غيرك، لا يعطيه غيرك عز جارك وجل ثناؤك ولا إله غيرك. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل سلطان ومن شر كل شيطان مريد ومن شر كل جبار عنيد ومن شر كل قضاء سوء ومن شر كل دابة أنت آخذ بناصيتها. إن ربي على صراط مستقيم وأنت على كل شيء حفيظ. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. اللهم إني أستجير بك وأحتجب بك من كل شيء خلقته وأحترس بك من جميع خلقك وكل ما زرعت وبرأت وأحترس بك منهم وأفوض أمري إليك وأقدم بين يدي في يومي هذا وليلتي هذه وساعتي هذه وشهري هذا
बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। अन अमामी मिस्ल ज़ालिक वमिन खल्फी मिस्ल ज़ालिक वअन यमीनी मिस्ल ज़ालिक वमिन फौक़ी मिस्ल ज़ालिक वमिन तहती मिस्ल ज़ालिक। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इन्दहु इल्ला बिइज़निहि यअलमु मा बैन अयदीहिम व मा खल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। शहिदल्लाहु अन्नहु ला इलाहा इल्ला हु वल मलाइकतु व उलुल इल्मि क़ाइमन बिल क़िस्त ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। ونحن على ما قال ربنا من الشاهدين فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله وبالله بسم الله خير الأسماء. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء. بسم الله افتتحت وبالله ختمت وبالله ختمت وبه آمنت. بسم الله أصبحت وعلى الله توكلت. بسم الله على قلبي ونفسي. بسم الله على عقلي وذهني. بسم الله على أهلي ومالي. بسم الله على ما أعطاني ربي. بسم الله الشافي. بسم الله المعافي. بسم الله الوافي. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. هو الله الله ربي لا أشرك به شيئا. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر وأعز وأجل مما أخاف وأحذر. أسألك اللهم بخيرك من خيرك الذي لا يعطيه غيرك لا يعطيه غيرك عز جارك وجل ثناؤك.
वजल्ल सनाउक वला इलाहा गैरुक अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन शर्रि नफ्सी व मिन शर्रि कुल्ली सुल्तान व मिन शर्रि कुल्ली शैतानिम मरीद व मिन शर्रि कुल्ली जब्बारिन अनीद व मिन शर्रि कुल्ली क़दाइ सूइन व मिन शर्रि कुल्ली दाब्बतिन अन्त आख़िज़ुन बिनासियतिहा इन्न रब्बी अला सिरातिन मुस्तक़ीम व अन्त अला कुल्ली शैइन हफ़ीज़ इन्न वलिय्य अल्लाहु अल्लज़ी नज़्ज़लल किताब व हुवा यतवल्लस सालिहीन अल्लाहुम्मा इन्नी अस्तजीरु बिका व अहतजिबु बिका मिन कुल्ली शैइन खलक़तहु व अहतरिसु बिका मिन जमीइ खल्क़िका व कुल्ली मा ज़रअत व बरअत व अहतरिसु बिका मिनहुम व उफ़व्विदु अम्री इलैक व उक़द्दिमु बैन यदय्य फ़ी यौमी हाज़ा व लैलती हाज़िही व साअती हाज़िही व शहरी हाज़ा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम क़ुल हुवल्लाहु अहद अल्लाहुस्समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद अन अमामी मिस्ल ज़ालिक व मिन खल्फी मिस्ल ज़ालिक व अन यमीनी मिस्ल ज़ालिक व मिन फ़ौक़ी मिस्ल ज़ालिक व मिन तहती मिस्ल ज़ालिक अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इन्दहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैन अयदीहिम व मा खल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम शहिदल्लाहु अन्नहु ला इलाहा इल्ला हु वल मलाइकतु व उलुल इल्मि क़ाइमन बिल क़िस्त ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम ونحن على ما قال ربنا من الشاهدين فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم آمنت
बिल्लाहि सदक़ल्लाहु मौलाना